قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. یک بزرگے استا، انتہائی اللہ مقرب ولی یا، مستجاب الدعوات یا، آئی اللہ کرا ہر دعائی کہ لوٹے تو اللہ فوراً قبول۔ وھدے کہ آئی دور و زمانگا یک حکمران یا، یک حاکم یا، یک گورنر یا، کجام شہری وتی رعیت سربرا زیادتی کو، آیانا تنگ کو یا ظلم کو، مردم ہمے بزرگ کے خدمت حاضر بوتا، واجہ تو اللہ کرا دعا کن کہ ای ظالما چی مارا نجات برس۔ اے بزرگ دعا کو، اللہ تعالی آئی دعائانی برکتا اے ظالم حکومت خاتمہ۔ پدا دگہ حاکمی کہ ات، آئی ظلم کو، قوم پدا خدمت آت، فرمائش کو کہ ایشی خلاف بددعا بکاں، اے مئے سربرا چی دور بے۔ ایشی اللہ کرا دعا کو، اللہ اے ہوں دور کو۔ دگری کہ ات، آ ہوں ظالم جوڑ۔ آخر قوما ریکویسٹ کو کہ واجہ تو اللہ کرا دعا بکا کہ مارا یک نیکیں، عادلیں، منصفیں حاکمی برسی۔ پرچہ ای و ہرکا کہ دومیا چی اور سر نوکے چیر، تو دعا کن کہ اللہ یک نیکیں مردمے مئے سرا بیار۔ بزرگ یک مریدے استا، آ انتہائی نیکا، عبادت گزار، صوفی یا، ہر وقت مسیتا ہا، خانقاہ آئی خدمت موجود آ، و آئی تقوی، آئی نیکی عام آ۔ گڑا قوم گوشت، واجہ اے تئی کہ مرید اے انتہائی نیکیں مردمے، تو دعا کو اللہ ہمیشی آرا مئے حاکم جوڑ بکن۔ اے کہ حاکم بی ظاہر ہے، مردمانی سربرا مہربان بی، رحم کا، انصاف کا۔ بزرگ ایشی حق کا دعا کو، ہمیں مرید اللہ حاکم جوڑ کو۔ بلے ایشی کہ حکومت رسے، نو گڑا ایشی حقیقت دیما آتکگا۔ پرچہ اقتدار و حکومت یک انچیں نشہ ای کہ اے شریں شریں مردمانا نتاچی۔ و دے اقتدار کہ کائد، گڑا آئی کہ ہرچی پیسرے گا نہ کتا، یعنی چوکا۔ انو اگر کسے شریف ہے، بزاں ایشی دست نہ رسگا۔ اگر دست برسی، ای ہوں کم وترا پشتا نگیجی پہ ورگا۔ ای فلانی شریف مردمے، امانتدار مردمے۔ ای ہما وہد امانتدارے کہ آئی را ہچ نہ رسیت، اگر برسی، ای ہوں وترا پشتا پشت نگیجی۔ تو اے مرید کہ حاکم بو، اے ہوں ظلم و ناانصافیا، مردمانی تنگ کنگا، مردمانی ناجائز جنگا مبتلا بو۔ مردم پدا اتکا واجہ کرا، واجہ ما و شتر لیکتگا، اے و چہ پیسریگے نا گنتر بو، اے صوفی چدو آیا چہ خطرناک تر بو نا۔ تئی مرید بوتا تو ایشی لوٹائیں نصیحت کا، بلکہ اللہ تعالی آئی را ہدایت بدا۔ بزرگا گو نا بابا، اے ونو منی جندے کشگے چکرا۔ بالآخر مردماں کہ زور دا تو آئیا لوٹائیں، ہمے حاکم آرا، وتی مرید آرا نصیحت کو کہ ترا ہوش نکا۔ کہ ہر ظالمی حکمرانی کہ اتکا، من و تو آئی خلاف بددعا کتا، اللہ آئی را ذلیل کتا۔ نو اللہ کہ ترا حکومت داتا، تو باید کہ عبرت بگر ہما مردماں چے و انصاف بکا، عدل بکا۔ اے مریدا عجیب جواب دا، گوشتی کہ واجہ، جب تک اے قوم جند شر نبی، من نہ، منی جاگہ تو حاکم ببے، تو ہم ظلم شروع کنے۔ گوشتی پرچا؟ گوشتی کہ اصل خرابی چما نہ، اصل خرابی چہ قوما۔ پرچا ظالم قومانی سربرا منصف بادشاہ نہ۔ قوم جند کہ منصف بی، ایماندار بی، پرہیزگار بی، اللہ تعالی آیانی سربرا منصف بادشاہ کاری۔ جب تک اے قوم وتی اصلاح مکاں، وتی کرتوت و اعمال و کردار شر مکاں، آیانی سربرا ہرچ وڑیں بادشاہی بے، آ ظلم شروع بی۔ من نلوٹی کہ منا چی ناجائز بی، من نزن قدرت منا چی زیادتی بوگا۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.